وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہو ارزاکاتون وتمتیو فیہا طویلا یا رب محمد وآل محمد واجل فرج آل محمد صلی علی محمد وآل محمد رب اشرح لی صدری ویسر لی امری واہل العقدۃ من لسانی یفقہوا قولی یا ولینا یا ولی اللہ غیثنی یا قرۃ عین اسد اللہ غیثنی قد جئت علی بابک الحسین علیہ السلام غیثنی ارحم لنبی الجد اللہ آگی سینی من کان سوا کا ملک الجنت والناس لا ولی نہ غیر کا یا مولا عباس علمدار علیہ الصلوۃ والسلام غازی مولا ذکر پاک اپنی بارگاہ وچ قبول تے منظور فرما پڑھنا دی پڑھائی تو سندر ٹرایا میں حکیر دی نوکری اپنی بارگاہ وچ قبول تے منظور فرما ذکر پاک دی عزت عظمت دا واسطے ایمانیاں دے عزت رزق بخت وچ اضافہ فرما جڑے بے اولاد نے انہاں نوں اولاد نرینا صالح عطا فرما جڑے مقروض نے قرضہ غیب چوں ادا فرما بارہویں سرکار جلدی ظہور فرماون مری حسین حسین کر دے اٹھیے علی علی کر دے دن معاشر دے ہاتھ سا گنہگاراں دا ہوے دامن پنجاں تے بارہ دا ہوے میرا مالک لیوائے ہم دا سایہ نصیب فرماویں کوئی تعریف ہو ان کا قصیدہ ٹھیک ہوتا ہے مہربانی جی بہت شکریہ کوئی وقت نہیں جی تھوڑا ضائع کیتا کوئی تعریف ہو ان کا قصیدہ بھائی جان ٹھیک ہوتا ہے کوئی تعریف ہو بسم اللہ ان کا قصیدہ ٹھیک ہوتا ہے بندے آدھے نے ایدہ عقیدہ نہیں صحیح تے عہدہ صحیح ہے عہدہ نہیں ٹھیک تے ایدہ ٹھیک ہے میں پاک رسول دے فرمان دے مطابق دسن لگا بکڑے بندے دا عقیدہ ٹھیک ہوندا ہے کوئی تعریف ہو ان کا قصیدہ ٹھیک ہوتا ہے جو ان کی شان میں نکلے جریدہ ٹھیک ہوتا ہے یہ میں کہتا نہیں سائل محمد نے بتایا ہے اگر ماں ٹھیک ہو تب ہی عقیدہ ٹھیک ہوتا ہے مہربانی مجھے بسم اللہ بسم اللہ جی بسم اللہ بابا جی مالک تو سلامت رکھن کریم کربلا تو ورشن دے رنگ لاون سادات بستی روے آباد رو شاد رو سیدہ تو کی صدا محتاج نہ کرن سلوات ایک ہی پڑھو تے پڑھو اچھے آواز نہ ہو نہیں بھائی جان تعداد زیادہ آواز کمزور ہے سلوات سارے صاحبان پڑھو سلوات نہیں پڑھو جو اٹھویں امام دا حرم یاد آ جاوے اللہ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ رب العالمین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین گل پوچھی تے خاص پوچھیا سلامت رہن ہاتھ کسی کمینے دے محتاج نہ ہون یہ ہاتھ بار میں امام دے پیرا نماز ہو جی سیدادہ بسم اللہ مجھے مالک سلامت توں جی میں توں جی میں توں جی میں میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں فقیر شام نے خط لکھیا امیر ممکنات دے پاسے آدھے اپنے اپنے نائب میرے پاسے بھیجو میں بھی پتہ لگے رسول دا نائب کون ہے معاویہ دے پاسوں یزید ٹرے ہیں امیر المومنین دے پاسوں سرکار حسن مجتبا ٹرے ہیں پورے ملک دا مجمع انج نہیں یادا انج یادا سچ دے پاسوں سچ ٹرے ہیں جھوٹ دے پاسوں جھوٹ ٹرے ہیں رحمت دے پاسوں رحمت ٹرے ہیں لعنت دے پاسوں لعنت ٹرے ہیں ہاتھ اس چڑھے جے ہاتھ دا مالک علی اور دوجے بندے داد نہیں چاہی دی مہربانی میر مجتبا شاہ دی مہربانی ارشاد رنگ بسم اللہ مہربان مہربان آگے روم وچ آگے ایک کمرے یزید بیٹھا ہے
ایک کمرے سرکار حسن مجتبی تشریف فرما شاید روم تصویر چاہیے یزید دے کمرے دروازہ بند کر کے تو سچا تیرا پیو سچا دس اے تصویر کی دیئے جڑے سیانے بندے ہو نا گویڑی بندے ہو پیر مجتبی شاہ جی تسی پرے مکانی جان دے تے بڑیاں تساں مکائیاں تے پھر کامیاب ہویاں جڑے بندے پرے مکانی جان دے نا بھائی جان کیبلا کیسے مکسی صاحب انہاں نوں پتہ لگ سی میں کی آکھیا او سکھیا تو سچا تیرا پیو سچا دس اے تصویر کی دی یزید آکھیا جس کام واسطے بلائی تے میرے پیو نوں وی نہ بلاویں انہاں دا کوئی نہیں پتہ آئے ہائے گل تے ایتھوں مک جانی چاہیدی ہے گل تے ایتھوں مک جانی چاہیدی ہے ایک ہور تصویر چاہیے یہ بھی نہیں پتا ایک ہور چاہیے یہ بھی نہیں پتا آخر تے تصویر چاہیے اس کا میں وہ وکھا جڑیاں میں ویکھیاں نے میں نہیں پتا اس کا تانوں پتا تے لین کی آیا تصویر چاہیے سرکار حسن مجتبی دے کمرے آیا ہے دروازہ بند کر لگا ہے بولنا او سے جس بندے نو ماں نہ دلی پڑھ کے دودھ پلائے الطاف جملہ سنی پہلا بندہ تو لا کے آخری بندے تک تصویر دروازہ بند کر لگا ہے کائنات دے بادشاہ فرمایا دروازہ کیوں بند کروں میں سرکار سوال پوچھنا ہے یزید کول پوچھیا دروازہ بند کر کے تواڈے کول پوچھنا ہے دروازہ بند کر کے کائنات بادشاہ فرمایا شہروم تصویرا چاہ تے جا کے باہر لے جے ممی اندر جواب دیما پھر ماویہ دا پتر اچ علی دا پتر چ فرق کیڑا رہ گیا اے نوکر نہیں علی دے اے نوکر نہیں علی دے اے ہاتھ نہیں علی دے نوکراں دے اے ہاتھ نہیں علی جی بسم اللہ کرا جی کرا جی کرا جی کرا صدقے جاواں صدقے بسم اللہ جی بسم صدقے جاواں جلدی جی مہربانی جلدی جلدی کر مہربانی بھائی تصویرا چاہ تے چاہ کے باہر لے باہر آ گئے سرکار کرسی دے تشریف فرماؤ گے کائنات دے بادشاہ اس تصویراں وی جڑیاں او وی آ گئیں لوکاں دے نگاہ دا مرکز میں ور تصویراں سرکار حسن مجتبی کائنات دے بادشاہ فرمایا جڑا اندر بایا جی اون وی بلاؤ ماج تو وڈا کڑی جاوے تے گلاں ہوندیاں تے تہاڈا نوکر ممبر تے کردا پیا جڑا اندر بایا جی اون وی باہر کڈو ایک کرسی تے سرکار حسن مجتبی تشریف فرما ایک ماڑی جی کرسی انہاں پیڑی جی یزید نوں دتی تو وی ایتھے بہ جا انہاں چنگی وی دتی ہوے میں انج ہی آکھنے جی ہاں جی ہاں جی بہ گیا سرکار فرمایا گل میں کرنی ہے ایک کیس کرنی ہے لو جی مجمع سارے سیانے امام حسین دی ماں تنور شند رنگ لاوے جیڑا بندہ پیر مجتبی شاہ میں سادات دی جتی دا نوکر ہاں جیڑا بندہ پہلا بول سی مقصود بھائی ڈیوٹی قبول ہونے سٹے سیکٹری اور بھی بڑے امام تو وکری عزت دیتی جیڑا بندہ سمجھ کے پہلا بول سی موس رکن اس نو سلام کر سی سرکار فرمائے گل میں کرنی ہے کس کرنی بادشاہ فرمائے میرا نام حسن او سکھا میرا نام یزید سرکار حسن مجتبی فرمایا میرے پیو دا نام علی او سکھا میرے پیو دا نام معاویہ وچوں بندہ کھڑا ہو کے غلط پہلا سلام پہلا سلامی زندہ باد زندہ باد جندہ رہو بھائی میں صدقے جاواں سرکار فرمایا جے تے گل ایتھے ہو گئی ہاں شاہ روم تو کیوں بلایا ہے او سکے سرکار اینا تصویراں دے متعلق شہنشاہ ملک زمن وارث پنج تن ابر کرم شہنشاہ ملک زمن حسین دا امام حسن پوری مجلس بھول جانا جملہ نہ بھولنا پوری کائنات دیاں بلندیاں جھک کے جدی نالائن دا طواف کرن اس نو حسین آدن تے حسین اپنی پگ لا کے خوش ہو کے جدی نالائن صاف کرے اس نو حسن مجتبی کتھے لے جانیاں داد کتھے لے جانیاں صدقے جاواں میں بسم اللہ کراں بسم اللہ پتراں دی زندگیوں نے کائنات دے بادشاہ فرمایا تصویراں دیوار جلدی بھائی یا علی یا علی تصویراں دیوار نہ لا جمیا دیوار جمیا بندے کھلے نے ماں حسین دی تانوں سارے ورشاں دا رنگ لاوے سارے سنا سن دے پیو ایں دیوار اے سرکار میں تصویراں دیوار نہ لا تصویراں دیوار نہ لگ گئیاں کائنات دے بادشاہ فرمایا ہن پوچھ کیا پوچھی مولا انہاں تصویراں دے متعلق کو جان دیو سرکار مسکرا کے دینے گل پوچھی ایو تے خاص پوچھیا تے گل عام تو ذمہ جڑی تے تصویر وکھائی سیدا دے اے آدم ہے میرا نوکر ہے تے نو ہبا میں آپ ملائی اجے کل دی کل اس میرے تو توبہ منظور کرائی ہاتھ کھڑا کر کے نعرہ حیدری بڑیاں خوبصورت مجلسہ ہوندیاں پیاں نے تے بڑی سونا سن دے پیو تے اس ذکر دا صدقہ میرے بھائی قاضی وسیم عباس دے مالک عزت رزق بخت چ اضافہ فرماوے جتنے عقیدے والے تشریف فرماؤ ماں حسین دی تنور شند رنگ لاوے میرے پیارے بھائی چھوٹے بھائی کامران عباس بی اے صاحب نے سرکار عباس دا حملہ سنایا انہاں حملہ سنایا ایک حملہ میں نہیں سنان لگا جس موضوع تو میں حملہ پڑھن لگا بابا جی یہ موضوع گھٹ پڑھا جاتا ہے چونکہ ملتان دی دھرتی ہے تے سنن والے لوگ ہو
ਤੇ ਅਦਬ ਸ਼ਨਾਸ ਹੋ ਤੇ ਪਹਿਲੇ ਮਿਸਰੇ ਤੋਂ ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਰਿਹਾ ਸੀ ਤੁਹਾਡਾ ਦਿਲ ਹੈ ਇਹ ਕਸੀਦਾ ਸੁਣਨ 'ਤੇ ਜਾਂ ਨਹੀਂ। ਅਗਰ ਤੁਸੀਂ ਪਹਿਲੇ ਮਿਸਰੇ 'ਤੇ ਬੋਲ ਪਏ ਤੁਹਾਨੂੰ ਮੌਜੂ ਯਾਨੀ ਪਸੰਦ ਆ ਗਿਆ ਤਾਂ ਫਿਰ ਮੈਂ ਤਾਂ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਸਾਂ। ਇਸ ਮੌਜੂ ਤੋਂ ਘੱਟ ਕਸੀਦੇ ਪੜ੍ਹੇ ਜਾਂਦੇ ਨੇ, ਫਜ਼ਾਇਲ ਘੱਟ ਪੜ੍ਹਿਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਪਸੰਦ ਤੁਹਾਨੂੰ ਆਇਆ ਤਾਂ ਫਿਰ ਮੈਂ ਪੜ੍ਹਸਾਂ, ਨਹੀਂ ਤਾਂ ਕਸੀਦਾ ਬਦਲ ਲੈ ਸਾਂ। ਪੜ੍ਹੀਏ ਜੀ ਕਸੀਦਾ। ਮੈਦਾਨ ਮੈਂ ਹੈਦਰ ਕਾ ਸੁਖਨ ਆਨ ਮੁਹੰਮਦ, ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ। ਮੈਦਾਨ ਮੈਂ ਹੈਦਰ ਕਾ ਸੁਖਨ ਆਨ ਮੁਹੰਮਦ, ਸ਼ਮਸ਼ੀਰ ਕਫਨ ਆਨ ਮੁਹੰਮਦ, ਸਦਕੇ ਜਾਵਾਂ। ਐਡਾ ਸੋਹਣਾ ਸੁਣਿਆ ਜੇ, ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਯਾਰੀ ਜਿੰਦਾ ਰਵੇ ਜਿੰਦਾ ਰਵੇ ਜਵਾਨੀ ਨਸੀਬ ਹੋਵੀ। ਸਰ ਚਾਵੇ ਤੇ ਵੇਖਿਆ ਮੇਰੇ ਪਾਸੇ ਦੋਵੇਂ ਸ਼ਹਜ਼ਾਦੇ ਬਾਬਾ ਜੀ ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ ਵਿੱਚ ਆਏ। ਇਹ ਗੱਲ ਮੇਰੀ ਯਾਦ ਰੱਖਣਾ ਮੇਰਾ ਮਜਮਾ, ਜਿਹੜਾ ਸ਼ਹਜ਼ਾਦਾ ਕਰਬਲਾ ਦੇ ਵਿੱਚ ਗਿਆ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੇ ਪਾਸੋਂ, ਉਸ ਪਹਿਲਾਂ ਆਪਣਾ ਤਾਰੁਫ ਕਰਾਇਆ ਹੈ ਤਾਂ ਕਿ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਉਹ ਜੰਗ ਕਿਹਦੇ ਨਾਲ ਕਰਦੇ ਪਏ ਨੇ। ਸ਼ਹਜ਼ਾਦੇ ਆਏ ਨੇ ਪਹਿਲੇ ਮਿਸਰਾ ਬੜੀ ਕਮਾਲ ਪੜਨ ਲੱਗਾ ਬਈ ਸਰ ਚਾਵਿਆ ਦੋਵੇਂ ਸ਼ਹਜ਼ਾਦੇ ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ ਵਿੱਚ ਆਏ। ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਆਓ ਤੁਮ ਦੱਸੀ ਅਸੀਂ ਕੌਣਾ, ਹਮ ਦੋਨੋਂ ਮੁਹੰਮਦ ਕੀ ਹੈ ਤਸਵੀਰ ਕੇ ਸਦਕੇ। ਉਸ ਬੰਦੇ ਦੀ ਜੁੱਤੀ ਨੂੰ ਸਲਾਮ ਹੈ ਜਿਸ ਮਿਸਰਾ ਸਮਝਿਆ ਤੇ ਬੋਲਿਆ ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਐਡੇ ਮੁਸ਼ਕਲ ਮਿਸਰੇ ਤੇ ਬੋਲਿਆ। ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਰੰਗ ਲਾਵੀ, ਹਮ ਦੋਨੋਂ ਮੁਹੰਮਦ ਕੀ ਹੈ ਤਸਵੀਰ ਕੇ ਸਦਕੇ, ਹਮ ਦੋਨੋਂ ਮੁਹੰਮਦ ਕੀ ਹੈ ਤਸਵੀਰ ਕੇ ਸਦਕੇ, ਹੈ ਸਾਹਮਣੇ ਤੇਰੇ ਸਖੀ ਸ਼ਬੀਰ ਕੇ ਸਦਕੇ। ਮੁਲਤਾਨ ਵਾਲਿਆ ਹਮ ਦੀਨ ਕੇ ਖਾਬੋਂ ਕੀ ਹੈ ਤਾਬੀਰ ਕੇ ਸਦਕੇ, ਹਮ ਦੀਨ ਕੇ ਖਾਬੋਂ ਕੀ ਹੈ ਤਾਬੀਰ ਕੇ ਸਦਕੇ, ਕਾਟੇਂਗੇ ਤੁਮੇ ਵਾਰਸ ਤਸਹੀਰ ਕੇ ਸਦਕੇ, ਤਲਵਾਰ ਸੇ ਤਲਵਾਰ ਕੀ ਸਾਂਸੇ ਵੀ ਕਟੇਂਗੇ, ਅੱਜ ਸ਼ਾਮ ਤੋਂ ਅੱਜ ਸ਼ਾਮ ਜਾਵਾਂ। ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ, ਬਿਸਮਿਲਲਾ ਮਕਸੀ ਸਾਹਿਬ, ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ। ਬੀਬੀ ਪਾਕ ਕਬੂਲ ਫਰਮਾ ਜੀ, ਮੌਲਾ ਅਰਸ਼ਾਂ ਦੇ ਰੰਗ ਲਾਵੇ, ਪੁੱਤਰ ਦੀ ਖੈਰ ਹੋਵੇ, ਬਾਬਰ ਨੂੰ ਮੌਲਾ ਰੰਗ ਲਾਏ ਜੇ। ਜਲਦੀ ਬਾਈ ਜਲਦੀ ਬਾਈ, ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਰੰਗ ਲਾਵੇ। ਅੱਛਾ ਫਿਰ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ। ਇਹ ਕਾਫੀ ਆ ਰਿਹਾ ਜੀ, ਇਹ ਸੁਖਨ ਤੇ ਫਨ ਉਹਨੂੰ ਮੁਹੰਮਦ ਰਦੀਫ ਹੈ। ਮੈਂ ਅੱਗੇ ਕਾਫੀ ਦੀ ਦਾਤ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਵੱਖਰੀ ਲੈਣੀ ਹੈ, ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਅਦਬ ਸ਼ਨਾਸ ਬਾਈ। ਸਰ ਚਾਵੇ ਤੇ ਵੇਖਿਆ ਮੇਰੇ ਪਾਸੇ, ਹਮ ਦੋਨੋਂ ਮੁਹੰਮਦ ਕੀ ਹੈ ਤਸਵੀਰ ਕੇ ਸਦਕੇ, ਹੈ ਸਾਹਮਣੇ ਤੇਰੇ ਸਖੀ ਸ਼ਬੀਰ ਕੇ ਸਦਕੇ, ਹਮ ਦੀਨ ਕੇ ਖਾਬੋਂ ਕੀ ਹੈ ਤਾਬੀਰ ਕੇ ਸਦਕੇ, ਕਾਟੇਂਗੇ ਤੁਮੇ ਵਾਰਸ ਤਤਹੀਰ ਕੇ ਸਦਕੇ, ਤਲਵਾਰ ਸੇ ਤਲਵਾਰ ਕੀ ਸਾਂਸੇ ਵੀ ਕਟਾਂਗੇ, ਅੱਜ ਸ਼ਾਮ ਤੋਂ ਅੱਜ ਸ਼ਾਮ ਹੈ ਰੂਹੇ ਵੀ ਕਟਾਂਗੇ, ਹੈ 9 ਲੱਖ ਕਲਾਏ ਹੈ ਕਫਨ ਉਹਨ ਮੁਹੰਮਦ ਜੀ। ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਤੇਰੇ ਸੁਣਨ ਦੇ, ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ। ਜਿੰਨੇ ਰਹੋ ਤੁਸੀਂ ਜੀਵੋ ਬਾਬਾ ਜੀ, ਤੁਸੀਂ ਜੀਵੋ ਜੀ। ਲਓ ਜੀ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ। ਦੋਵੇਂ ਸ਼ਹਜ਼ਾਦੇ ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ 'ਚ ਹਮਲਾ ਸ਼ਹਜ਼ਾਦਾ ਕੀਤਾ ਤੇ ਫੌਜ ਨੱਸਣ ਲੱਗ ਪਈ। ਬਈ ਨੱਸਣਾ ਨੇ ਨੱਸਣਾ ਹੀ ਆਨੇ, ਪੁੱਤਰ ਜੋ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਆਣ ਤੇ ਪੋਤਰੇ ਜਾਫਰ ਦੇ ਯਾਰ ਦੇ ਤੇ ਨਵਾਸੇ ਹੈਦਰ ਕਰਾਰ ਦੇ, ਫੌਜ ਨੱਸਣ ਜੀ ਨੱਸ ਪਈ ਫੌਜ। ਉਮਰ ਸਾਦ ਅੱਗੇ ਆਇਆ ਹੈ, ਉਮਰ ਇਬਨ ਸਾਦ ਆਇਆ ਹੈ, ਉਮਰ ਤੇ ਵੀ ਲਾਨਤ ਤੇ ਸਾਦ ਤੇ ਵੀ ਲਾਨਤ, ਯਾਨੀ ਦੋਵੇਂ ਪਿਓ ਪੁੱਤਰਾਂ ਤੇ ਲਾਨਤ। ਉਮਰ ਇਬਨ ਸਾਦ ਦੀ ਗੱਲ ਪਿਆ ਕਰਦਾ, ਇਹ ਅੱਗੇ ਆਇਆ ਹੈ, ਅੱਗੇ ਆ ਕੇ ਬਾਬਾ ਜੀ ਆਦਾ ਹੈ, ਕਿਉਂ ਨੱਸ ਪਏ ਹੋ, ਕਿਉਂ ਨੱਸ ਪਏ ਹੋ, ਇਹ ਨਿੱਕੇ ਜਿਹੇ ਬਾਲ ਹਨ। ਮੈਨੂੰ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦਿਓ, ਜਿਹੜਾ ਚੰਨ ਹੁੰਦਾ ਹੈ ਇਹ ਰਾਤੀ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਹੈ ਜਾਂ ਦਿਹਾੜੀ 12-2 12-1-2 ਵਜੇ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਹੈ?
ਰਾਤੀ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਜੀ। ਇਹ ਗੱਲ ਅਗਰ ਤੇਰੇ ਜ਼ਿਹਨ ਚ ਰਹਿ ਗਈ ਤੇ ਬਿਸਤਰ ਤੇ ਕਰਵਟ ਬਦਲ ਸੇ ਤੇ ਨੌਕਰ ਵਾਸਤੇ ਬੇ ਸਾਫਤਾ ਦੁਆ ਨਿਕਲ ਸੀ। ਸਰ ਚਮੀਤ ਵੇਖੀ ਮੇਰੇ ਪਾਸੇ ਉਸ ਅਕੇ ਨਿੱਕੇ ਜੇ ਬਾਲ ਨੇ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਸ਼ਹਜ਼ਾਦੇ ਨੇ ਜਾਓ ਜਾ ਕੇ ਜੰਗ ਕਰੋ ਕਿਉਂ ਨਾ ਕਰਦੇ ਪਏ। ਉਸ ਵੇਲੇ ਉਮਰ ਸਾਹਿਬ ਦੇ ਮੂੰਹ ਤੇ ਹੱਥ ਰੱਖਿਆ ਦੇਣ ਬਕਵਾਸ ਬੰਦ ਕਰ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਬੱਚੇ ਨਾ ਸਮਝ ਇਸ ਦਹਿਸ਼ਤ ਕੀ ਇਸ ਧੋਪ ਮੈਂ ਨਿਕਲੇ ਜੋ ਕਮਰ ਹੈ। ਸੁਣਨ ਦਾ ਮਿਆਰ ਹੈ ਤੇਰਾ, ਇਹ ਤੇਰੇ ਸੁਣਨ ਦਾ ਮਿਆਰ ਹੈ, ਇਹ ਤੇਰੇ ਸੁਣਨ ਦਾ ਮਿਆਰ ਹੈ। ਮੈਂ ਜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਮਿਹਰਬਾਨੀ ਮੈਂ ਆਉਣ ਦੀ ਕੀਮਤ ਕੀਤੀ ਉਸ ਬੰਦੇ ਜਿਹੜਾ ਇਸ ਮਿਸਰਤ ਸਿਰਫ ਬੋਲ ਪਿਆ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਅਰਸ਼ਾਂ ਦੇ ਰੰਗਲਾ ਵੀ ਇਸ ਦਹਿਸ਼ਤ ਕੀ ਇਸ ਧੂਪ ਮੈਂ ਨਿਕਲੇ ਜੋ ਕਮਰ ਹੈ। ਇਸ ਦਹਿਸ਼ਤ ਕੀ ਇਸ ਧੂਪ ਮੈਂ ਨਿਕਲੇ ਜੋ ਕਮਰ ਹੈ। ਪੀਰ ਮੁਸ਼ਤਾਕ ਸ਼ਾਹਰੀ, ਬਾਵੇ ਜ਼ੁਰੀਅਤ ਸ਼ਾਹਰੀ, ਪੀਰ ਸ਼ਫਕਤ ਮੋਹਸਨ ਕਾਜ਼ਮੀ ਸਾਹਿਬ ਉਹ ਸਰਦਾਰ ਨੇ, ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੀ ਕਨੀਜ਼ ਦਾ ਪੁੱਤਰ ਹਾਂ। ਜਿਤਨੇ ਸੈਯਦ ਨੇ ਮੈਂ ਸਾਰਿਆਂ ਦੀ ਕਨੀਜ਼ ਦਾ ਪੁੱਤਰ ਹਾਂ, ਉਹਨਾਂ ਦੀ ਨੁਕਰਾਣੀ ਦਾ ਪੁੱਤਰ ਹਾਂ। ਲੇਕਿਨ ਮਿੰਬਰ 'ਤੇ ਖੜਾ ਹਾਂ, ਮੈਂ ਇੱਕ ਗੱਲ ਇਹ ਕਰਨ ਲੱਗਾ, ਇਸ ਸ਼ੇਅਰ 'ਚ ਤੁਸੀਂ ਉਹਨਾਂ ਦੀ ਵੀ ਦਾਦ ਅਕਾਊਂਟ ਕਰਨੀ ਹੈ ਅਤੇ ਨੌਕਰ ਦੀ ਵੀ ਅਕਾਊਂਟ ਕਰਨੀ ਹੈ। ਠੀਕ ਹੈ, ਉਹ ਸਰਦਾਰ ਨੇ ਅਤੇ ਮੈਂ ਨੌਕਰ ਹਾਂ। ਸਰ ਚਾਹਵੇ ਤਾਂ ਵੇਖਿਆ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਦੋਵੇਂ ਸ਼ਹਜ਼ਾਦੇ, ਉਸ ਆਖਿਆ ਇਹ ਕੌਣ ਇਹਨੂੰ ਨਾ ਆਖਿਆ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸੀਏ, ਇਹ ਬੱਚੇ ਨਾ ਸਮਝ, ਮੈਂ ਆਖਿਆ ਕੀ ਸਮਝੋ ਸਕਿਆ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਾਂ। ਇਸ ਦਹਿਸ਼ਤ ਕੀ ਇਸ ਧੂਪ ਮੈਂ ਨਿਕਲੇ ਜੋ ਕਮਰ ਹੈ। ਜਾਗੀ ਭਾਈ ਮਿਹਰ ਬੁਲੰਦ ਕਰੀ ਮਾਲੂਮ ਹੁਆ ਹੈ ਕਿ ਯੇ ਜ਼ੈਨਬ ਕੇ ਪਿਸਰ ਹੈ। ਸ਼ਾਗਿਰਦ ਹੈ ਅੱਬਾਸ ਕੇ ਬੇਖੌਫ ਖਤਰ ਹੈ। ਇਸ ਜੰਗ ਮੇ ਅੱਬਾਸ ਕੇ ਹਾਥੋਂ ਕਾ ਹੁਨਰ ਹੈ। ਹਮ ਕਿਆ ਕਰਨ ਲੜਨੇ ਮੈਂ ਅੱਬਾਸ ਚਲੀ ਹੈ। ਹਮ ਇੱਕ ਸਡਰ ਦੇ ਹੈ ਯਹਾਂ ਦੋਨੋਂ ਅਲੀ ਹੈ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਟਾਈਮ ਟਾਈਮ ਥੋੜ੍ਹਾ ਨਾ ਤੂੰ ਮੈਂ ਤੇਰੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਦਾ ਨੌਕਰ, ਤੂੰ ਮਾਤਮੀ ਅਦਾਦਾਰ ਹੈ, ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋ ਸਕ, ਮਾਲਕ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖਣ, ਸੈਯਦਾ ਵਾਸਤੇ ਰੱਖਣ ਜੀ। ਹਾਂ ਵਿੱਚ ਮੁਸ਼ਕਿਲ ਦੇ ਪੀਰ ਅਲੀ ਬਿਨ ਕੋਈ ਸਹਾਰਾ ਜਿੰਦੇ ਰੋ ਬਈ ਰੱਬ ਨੂੰ ਮਿਲਣੀ ਮਿਲਵਾਵਾ ਤੈ ਕੂ ਰੱਬ ਦਾ ਘਰ ਦਿਖਲਾਵਾਂ ਰੱਬ ਨੂੰ ਜ਼ੋਰ ਇਹਨਾਂ ਦਾ ਵੀ ਲਵਾਵਾਂ। ਟੀਪ ਸੁਣਾਵਾਂ ਜਨਾਬ ਨੂੰ। ਹਾਂਜੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਪੋਲਾ ਤਰਕੜਾ ਤਿਆਰ। ਹਾਂ ਮਿਲਵਾਵਾਂ ਤੂੰ ਤੂੰ ਮੇਰਾ ਇਮਾਮ ਤੈ ਖੂ ਰੱਬ ਦਾ ਘਰ ਦਿਖਲਾਵਾਂ ਰੱਬ ਨੂੰ ਮਿਲਣਾ ਹੀ
پانچ کروڑ مولا رانی کیوں جی میں تواڈی زندگی ہوئے تائیں کوڑا بڑا گھر نکلاواں رب نو ملنے ایک ٹیپ میں پھر سنان لگا پیر مجتبی شاہ جی یہ ٹیپ میں لاہور والے واسطے سنان لگا کیونکہ ادو اے میں کوئی چند دن پہلے ایک مہیلے سے اتنے پڑھیے اشفاق بائیرا کول اشفاق جیو صاحب کول اتنے تھوڑا جا آواز میرا سلپ ہو گیا وہ پھر اس کلپ نو کڈ کے بندیا بڑی وائرل کیتا ہے این بھی سینڈ کر اون بھی سینڈ کر زاکرا نو سوزیاں نو بانیاں نو مجمے نو ہیں آ دن رہ گیا راندا ہوے جے پیچھے عباس دا ہاتھ نہ ہوے یا تے میں علم والے دا نوکر ہاں جتنے تشریف فرماؤ ٹھیک ہے جی ادھر لاہور والے وانوں تواڈی دعا تواڈی دعا تواڈی دعا جی تواڈی دعا مالک تانوں سلامت رکھن اے انہاں نوں گفٹ کرن لگا انہاں نوں جنہاں دا نمو اے نہ ناکے جنہاں نوں سمجھ آئی انہاں نوں سلام ہے سنان لگا مزید سونی کر کے مقصود بھائی مزید خوبصورت کر کے ملک احمد صاحب نے مولا ارشد رنگ لاوے مزید زور لا کے تھوڑی دعا فرما دینا جی ملواما یا علی یا علی تے کو رب دا گھر نکھلاوا رب نو ملنے یا ملواما گھر نکلاوا رب نو ملنے مرہم سجاد دے زخماں دی جی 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 پیچھے بیک کرونا لا میں ہر بندے تو جی نگاہ میں بسم اللہ میں بسم اللہ میں لکھ واری آکھ میں لکھ واری آکھ پیر مجتبی شاہ جی
میں بسم اللہ کراں. اے ایم جی میرے بزرگ تشریف فرمانے, جتنے زدار زاکرین تشریف فرماؤ, جڑیاں وڈیاں سطران اوڈی وڈی ہائے نہیں کیتی, شاید میں سمجھا ہی نہیں سکیا. دو سطرہ میں ہور سناون لگا, تینوں پتہ لگے میں کس معصوما دا ذکر کیتا, میں کیڑی شہزادی دا مسائے پڑا لگا. مرد ڈر تو بابے دے چپ کر کے درد اے عطا اے تیرے تے, اے تو میرے پڑھن دا کمال ہے. جانے دے کاجی بس بس راضی رہنا. ماں حسین دی رنگ لگ جی, میں نوکر جی, بسم اللہ ہاتھ نہ جوڑو جی. کثیر تعداد زاکرین دی مالک سلامت رکھن. بس قریب تو ایک وین کرنا ہے, 9 تے 10 محرم دی درمیانی رات ہے. سن ڈل تھوڑا جا آواز بتا دیں, بڑا سونا سن چلتا پھر. شامیاں دے کچھ خیمے کچھ گھوڑے سادات دے بابا جی خیمیاں کو لنگے تے سجاد تلوار لے کے باہر نکلے. پہلی بار یہ جملہ میں اپنے استاداں تو سنیا, آڈیو کے سیٹ نکاح سارا میں آئی, مینوں اج وی یاد, میں بڑا رونا آئی. جس سجاد تلوار لے کے باہر نکلے, شبیر ادن میں ڈٹھے سجاد باہر آیا, میں نج لگیا جی میں میرا پیو علی آ گیا. واہ بھائی واہ, بہادر تے بڑھائی نہ, بہادر تے بڑھائی نہ. میں بسم اللہ کراں, میں بسم اللہ کراں, انج لگ گئے جی میں میرا پیو علی آ گیا ہے. سجاد دے سینے تے ہاتھ رکھ کے شبیر ادن لڑنا ہی جی بابا میں لڑنا ہے. بادشاہ فرمائے پھر پسند کر, دو محاذ نے کیڑے محاذ تو لڑ سیں, سمجھ صدقے جاواں تیرے سمجھن دے صدقے جاواں. میں بسم اللہ کراں, کیڑے محاذ تو بابا جنگاں دی نویت دسو. بادشاہ فرمائے ایک جنگے اصغرے ایک جنگے اکبرے, جنگے اصغر ایتھے ہو سی تے ایک دن ہو سی, تین ماواں دیاں جھوڑیاں چ دکھاں دیاں 17 نصیب ہوئیں نے, اگلی 17 تو سمجھ ونی ہے تے تو آئے وی کرنی ہے. ایک جنگے اصغرے جڑی ایتھے ہو سی تے ایک دن ہو سی, ایک جنگے اکبرے جڑی 36 شاراں چ ہو سی. شرم نہ کریں, شرم نہ کریں, شرم نہ کریں, شرم نہ کریں. میں بسم اللہ کراں, او دا مصیب شروع کر بیٹھا جدی زندگی تھوڑی تے دکھ ڈھیر آن. میں بسم اللہ کراں, میں بسم اللہ کراں. 36 شاراں چ ہو سی, سال مسلسل ہو سی. شبیر دا وڈا تے بہادر پتر ہے نا پیر مجتبی شاہ, اٹھیا دا بابا میں جنگے اکبر لڑساں, اکبر عباس قاسم فوجی میرے پتر دے منہ تے ہاتھ رکھ کے شبیر دا نہیں ہو میرا لال, جنگ توں ملیے فوجی میں ملنے. جی بابا بسم اللہ ملو میرے آقا. جڑا بندہ بنی جمیت ہی اپنے آپ محسوس کرتا رون واسطے, 17 میں سنانے جیسے آخ نا اکبر عباس قاسم میرے فوجی. شبیر فرمایا جنگ توں ملیے فوجی میں ملن. جی بابا ملو میرے آقا فرمایا, سجاد یاد رکھیں اصغر تو لے کے عباس تائیں فوجی میرے, زینب تو لے کے سکینہ تائیں فوجی تیرے, سانو تے مار کے تلوار تروڑ کے زمین تے سچ کے دے. او جرنیل پیو دا پتر ہے, کسے دی اج دی وی فوج ویکھیا. شرم نہ کریں, شرم نہ کریں, شرم نہ کریں, شرم نہ کریں. دیاں دے پردیوں نہیں, کسے دی اج دی وی فوج ویکھی جڑی میں پہ دے نہ. بس ماتمیاں ختم ہوگی, جنگے اصغر شروع ہوگی, جنگ اکبر. اکبر دی پوپی اکبر دی جنج لے کے شبیر دی مقتل چاہیے. یزیدیت نو تباہ تے برباد کر دی لگی ہے یہ حسین دی 4 سال دی دھی. جتنے بھائی تشریف فرماؤ, یہ 17 سمجھا جائے میں تینوں سمجھا سکیا تے بستر تی ماتم کر سیں. ماتمی زداروں آؤ اتھے گئی جتھے آن دے لائق نہیں, زندان علی دیاں دیاں نو وہ ملیا جدا چھت کوئی نہیں. آئے میں صدقے جاواں, ایک رات ایو جی آئیے, یہ جملہ انہاں ماواں بہناں دیاں مرشداں دیاں واسطے بیٹھیاں جو رون ہو تے وس دے گھراں دیاں دیاں او تے وس دیاں گھراں چ ٹر جانا جے, او تے پھر جے کوئی نہیں نہ رہیا تے او تے علی دیاں دیاں دا کوئی نہیں رہیا. تواڈے تے شالہ پے کے وس دے رہن, شالہ مان بلند رہن. میں صدقے جاواں, ایک رات ایو جی آئیے. ہائے میں صدقے جاواں, سجادہ دن میں ڈٹھا کیا اے, میری بہن سکینہ شام دی زمین تے جا ہتھ مار دی پئی. سیدہ در سکینہ رو کے دی جی وے شالہ وسی مدینہ, اے زمین تے ہاتھ مار کے کی بھی لب دیئے, پہلا تندہ سائیں دھیو اس بادشاہ دیئے جدے کپڑے جنتی چوائیں, اے دھیو اس حسین دیئے جدہ جھولا ملائکہ جھولایا تے حسین بادشاہ دے, اڈے وڈے بادشاہ دی دھیدہ جواب سنی, زمین تے ہاتھ مار کے کی بھی لب دیئے, رو کے دی کوئی پتھر لا پویا میں سرانہ بنا کے سم. واہ بھائی واہ, واہ بھائی واہ, واہ بھائی واہ. میں صدقے جاواں, میں سرانہ بنا کے سم جاواں. اٹھیے
ਬਿਰਾ ਦੇ ਕੋਲ ਆਈ, ਆਪਣੇ ਹੱਥ ਆਪਣੇ ਚੋਲੇ ਨਾਲ ਸਾਫ਼ ਕੀਤੇ, ਬਿਰਾ ਦੇ ਕੋਲ ਆਈ ਆਏ, ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਬਿਰਾ ਦੇ ਕੋਲ ਆ ਕੇ ਆਦੀ ਸਜਾਦ ਛੱਤੀਆਂ ਸ਼ਹਿਰਾਂ ਛਾਰ ਬੀਬੀ ਤੇਰੇ ਕੋਲ ਕੁਝ ਨਾ ਕੁਝ ਮੰਗਿਆ, ਬਾਕਰ ਜੀ ਵੀ ਮੈਂ ਕੁਝ ਮੰਗਿਆ, ਸੱਯਦਾ ਦਾ ਨਹੀਂ ਤੇ ਰੋ ਕੇ ਆਦੀ ਅੱਜ ਮੰਗਾਂ ਤੇ ਦੇਸੇ, ਸੱਯਦਾ ਦਾ ਮੰਗ ਐ ਅਲਮ ਤੇ ਮੇਰਾ ਹਾਥੀ ਦੱਸ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਕਿੱਲੀਆਂ ਕਿ ਡਿਊਟੀਆਂ ਤੇ ਨੌਕਰੀਆਂ ਸੇ 70 ਤੇ ਹੋਈਆਂ ਤੇਰੇ ਨੌਕਰ ਦੇ ਹਿੱਸੇ ਦੀਆਂ, ਅੱਜ ਮੰਗਾਂ ਤੇ ਦੇਸੇ ਸੱਯਦਾ ਦਾ ਮੰਗ, ਰੋ ਕੇ ਅੱਜ ਵੇਖਿਆ ਦੀ ਪਤਾ ਨਹੀਂ ਮੇਰਾ ਕਿਉਂ ਦਿਲ ਕਰਦਾ ਪਿਆ, ਅੱਜ ਤੂੰ ਪਿਉ ਬਣ ਮੈਂ ਧੀ ਬਣਾ, ਤੂੰ ਮੈਨੂੰ ਧੀ ਕਰਕੇ ਬੁਲਾ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਬਾਬਾ ਕਰਕੇ ਬੁਲਾਵਾਂ, ਹੋ ਸਕਦਾ ਮੇਰੀ ਉਧਰ ਲੈ ਜਾਵੇ ਮੁਲਤਾਨਾ ਲਿਆ ਦਰਾ ਦਵੇ ਲੈ ਇਮਾਮ, ਦੋਵੇਂ ਬਾਜ਼ੂ ਦਰਾਜ਼ ਕਰਕੇ ਆ ਦਇਆ ਮੇਰੀ ਉਜੜੀ ਧੀ ਸਖੀਨਾ, ਬਿਰਾ ਨੂੰ ਪਿਉ ਸਮਝ ਕੇ ਬਾਬਾ ਬਾਬਾ ਕਰਦੀ ਬਿਰਾ ਦੇ ਗੱਲ ਗਈ, ਰੋ ਕੇ ਦੀ ਵੇ ਬਾਬਾ ਤੇਰਾ ਕਾਤਲ ਮੇਰੇ ਤੁਰ ਲੈ ਗਿਆ, ਸ਼ਰਮ ਨਾ ਕਰੀ ਸ਼ਰਮ ਨਾ ਕਰੀ ਸ਼ਰਮ ਨਾ ਕਰੀ, ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਹੌਸਲੇ ਨਾਲ ਹੌਸਲੇ ਨਾਲ ਹੌਸਲੇ ਨਾਲ, ਹੱਥ ਨਾ ਪੈ ਦੇ ਹੱਥ ਨਾ ਹੌਸਲੇ ਨਾਲ, ਉਹ ਭੈਣਾਂ ਨੂੰ ਨਸੀਬ ਹੋਵੇ, ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਉੱਠੀਏ ਬਿਰਾ ਦੇ ਕੋਲ ਆਈਏ, ਹੱਕਲ ਮਾਰ ਲਿਆ ਦੀ ਸਜਾਦ ਵਸਦੇ ਵੇਲੇ ਮੈਨੂੰ ਬਾਬਾ ਕਹਾਣੀ ਸੁਣਾ ਲਾਈਏ, ਤੂੰ ਹੀ ਕਹਾਣੀ ਸੁਣਾਵੇ ਮੈਂ ਸਮਝਾਵਾਂ, ਸੱਯਦਾਂ ਦੇ ਸਕੀਨਾ ਇੱਕ ਬਾਤ ਹੈ ਠੀਕ ਹੈ ਸਜਾਦ, ਉਹਦੇ 17 ਬਿਰਾ ਠੀਕ ਹੈ ਸਜਾਦ, 8 ਬਿਰਾ ਲੈ ਕੇ ਵਤਨ ਤੋਂ ਟੁਰ ਪਿਆ ਠੀਕ ਹੈ ਸਜਾਦ, ਇੱਕ ਉਹਦਾ ਇਹੋ ਜਿਹਾ ਜਿਹਨੂੰ ਵੇਖਿਆ ਉਹਦੀ ਕਾਇਨਾਤ ਤੱਕ ਨਹੀਂ ਪਾਉਂਦੀ ਹੈ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਜ਼ਾਕਿਰ ਨੂੰ ਸਮੇਂ ਦਾ ਜੁਮਲਾ ਸਮਝਿਆ ਹੈ, ਅਜ਼ਾਦਾਰ ਉੱਠੀਏ ਬਿਰਾ ਦੇ ਮੂੰਹ ਅੱਗੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਦੀ ਚੁੱਪ ਕਰ, ਇਸ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਅੱਗੋਂ ਕਹਾਣੀ ਤੈਨੂੰ ਮੈਂ ਉਜੜੀ ਸੁਣਾਵਾ, ਉਹ ਬਾਦਸ਼ਾਹ ਇੱਕ ਜੰਗਲ 'ਚ ਮਾਰਾ ਗਿਆ, ਉਸ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀਆਂ ਭੈਣਾਂ ਦੀਆਂ ਚਾਦਰਾਂ ਲੈ ਗਈਆਂ, ਉਸ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਧੀ ਦਾ ਦਾਜ ਲੁੱਟਿੰਦਾ ਰਿਹਾ, ਉਸ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਇੱਕ 4 ਸਾਲ ਦੀ ਧੀ ਹੈ ਜਿਹੜੀ ਤੇਰਾ ਸੀਨਾ ਚੁੰਮਕੀ ਦੀ ਹੁਸੈਨ, ਹੱਥ ਨਾ ਜੋੜ ਹੱਥ ਨਾ ਜੋੜ, ਦੀ ਹੁਸੈਨ ਦੀ ਵੈਣ ਕਰਦੀ ਆਈ, ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਜੀ, ਹੱਥ ਨਾ ਜੋੜੋ, ਵੈਣ ਕਰਦੀ ਆਈ ਤੇ ਸ਼ਾਮ ਹਲਦੀ ਆਈ, ਸ਼ਾਮ ਦੇ ਲੋਕ ਇਕੱਠੇ ਹੋ ਕੇ ਜਜ਼ੀਦ ਕੋਲ ਆਏ, ਆਦਨੇ ਇਸ ਬੱਚੇ ਨੂੰ ਚੁੱਪ ਕਰਾਏ, ਰੋਵੇ ਸਾਡੇ ਬੱਚੇ ਖੀਰ ਨਹੀਂ ਪੀਂਦੇ, ਆਦਾ ਜਾਓ ਸਿਪਾਹੀਆਂ ਨੂੰ, ਆਦਾ ਜਾਓ ਸੱਜਾਦ ਨੂੰ ਬੁਲਾ ਕੇ ਲੈ ਆਓ, ਦੋਵੇਂ ਪਿਓ ਤੇ ਪੁੱਤਰ ਯਜ਼ੀਦ ਦੇ ਦਰਬਾਰ, ਜੁਮਲਾ ਮੇਰਾ ਨਹੀਂ ਪੀਰ ਸਾਬਰ ਸ਼ਾਹ ਦਾ, ਉਹਨਾਂ ਦਾ ਜੁਮਲਾ ਸੁਣਾਉਣ ਲੱਗਾ, ਇਹ ਯਜ਼ੀਦ ਤਖਤ ਬੈਠਾ ਪਿਆ ਦੇ ਜ਼ਿੰਦਾਨ 'ਚ ਕੌਣ ਰੋਂਦੀ ਏ, ਬਾਕਰ ਦਾ ਬਾਬਾ ਰੋ ਕੇ ਦੇ ਕੋਈ ਇੱਕ ਰੋਂਦੀ ਏ, ਜਿਹੜੀ ਜਿੱਥੇ ਬੈਠੀ ਉੱਥੇ ਵੀ ਰੋਂਦੀ ਹੈ, ਆਦਾ ਨਹੀਂ ਉਹ ਜਿਹੜੀ ਬੱਚੀ ਵਹਿਣ ਕਰਕੇ ਰੋਂਦੀ ਹੈ, ਤੇਰੀ ਕਿਆ ਲੱਗਦੀ ਹੈ ਸੱਯਦ, ਆਦਾ ਮੈਂ ਗਰੀਬ ਦੀ ਭੈਣ ਹੈ, ਤੇ ਆਦਾ ਨੂੰ ਚੁੱਪ ਕਰਾ ਸੱਯਦ, ਪਰ ਮੈਂ ਉਹ ਕੁੱਤੀਆ ਬਕਵਾਸ ਬੰਦ ਕਰ, ਚੁੱਪ ਨਹੀਂ ਕਰਦੀ ਉਸ ਅੱਖਾਂ ਨਾਲ ਪਿਓ ਉਸਦਾ ਜਿੱਠਾ ਹੈ, ਆਦਾ ਜੇ ਨਹੀਂ ਨਾ ਚੁੱਪ ਕਰਦੀ ਮੈਂ ਤੇਰੀ ਇਹਨੂੰ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ, ਜਿਵੇਂ ਮੁਕੱਦਮੀਨ ਪੜ੍ਹ ਗਏ, ਜਿਵੇਂ ਮੇਰੇ ਉਸਤਾਦ ਦੇ ਮੋਹਤਰਮ ਪੜ੍ਹ ਗਏ, ਜਿਵੇਂ ਬੱਚੀ ਸਾਹਿਬ ਪੜ੍ਹ ਗਏ, ਜਿਵੇਂ ਮੋਛੜਾ ਪੜ੍ਹ ਗਿਆ, ਆਦਾ ਜੇ ਨਹੀਂ ਨਾ ਚੁੱਪ ਕਰਦੀ ਮੈਂ ਤੇਰੀ ਭੈਣ ਨੂੰ ਵੱਖਰੀ ਕੈਦ ਦਾ ਹੁਕਮ ਪੈ ਦਿੰਦਾ, ਇੱਥੇ ਮੈਂ ਜਿਹੜੀ ਸਾਦਾਤ ਸ਼ਰੀਫ ਫਰਮਾਏ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਜੁਮਲਾ, ਜੇ ਆਖਿਆ ਨਾ ਤੇਰੀ ਭੈਣ ਨੂੰ ਵੱਖਰੀ ਕੈਦ ਦਾ ਹੁਕਮ ਹੈ, ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਇਆ ਉਹ ਕਮੀਨੀਆ ਮੇਰੇ ਬਾਕਰ ਨੂੰ ਸੂਲੀ ਚੜਾ, ਮੇਰੀ ਭੈਣ ਨੂੰ ਵੱਖਰੀ ਕੈਦ ਨਾ ਸੁਣਾ, ਆਦਾ ਨਹੀਂ ਮੈਂ ਹੁਕਮ ਦੇ ਛੜਿਆ, ਸੱਯਦ ਹੀ ਨਾ ਭਾਈ ਜਾਨ ਤੇ ਵੱਧ ਮਿਹਨਤ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਤੁਰ ਪਿਆ ਊਂ ਜਾ ਤੇ ਹੈ ਜਿੱਥੇ 4 ਸਾਲ ਦੀ ਭੈਣ ਸ਼ਾਮ ਦੀ ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਜ਼ਿੰਨਤ ਦਿੱਤੀ ਹੋਈ ਆਈ, ਸੱਯਦਾ ਦਾ ਸਕੀਨਾ ਰੋਜ਼ ਤੈਨੂੰ ਆਦਾ ਹੀ ਨਾ ਉੱਚੇ ਡਾਡੇ ਵਹਿਣ ਕਰਕੇ ਨਰਮ ਨਾ ਕਰ, ਪਿਉ ਦੇ ਕਾਤਲ ਦਾ ਸ਼ਹਿਰੀ, ਤੇ ਬੀਬੀ ਆਦੀ ਕਿਆ ਹੋਇਆ ਇਹ ਜ਼ਿਕਰ ਹੈ, ਮੈਂ ਸਰਤ ਰੱਖੀ ਬੈਠਾ ਕਰਾਚੀ ਮੇਰੇ ਹਿੱਸੇ ਦੀ ਮਹਿਲ ਸੇ ਸਵੈਣ ਤੇ ਹੋ ਗਈ, ਇਸੇ ਗੱਲ ਤੇ ਹੋ ਗਈ, ਅੱਗੋਂ ਮੈਂ ਇਜ਼ਾਫੀ ਪੜਿਆ ਮਾਤਮੀ ਜ਼ਦਾਰੋਂ, ਇਹ ਆਦਤ ਸੱਯਦ ਆਦਤ ਨੂੰ ਆਦੇ ਨਾ ਭਾਈ ਜਾਨ ਉੱਚੇ ਡਾਡੇ ਵਹਿਣ ਕਰਕੇ ਨਰਮ ਨਾ ਕਰ, ਪਿਉ ਦੇ ਕਾਤਲ ਦਾ ਸ਼ਹਿਰੀ, ਬੀਬੀ ਆਦੀ ਕਿਆ ਹੋਇਆ ਹੈ, ਸੱਯਦ ਆਦੈ ਵੱਖਰੀ ਕੈਦ ਹੈਰਦੀਨ ਗਲ ਮੂੰਹ ਚ ਪਾ ਕੇ ਦੀ, ਬਾਕਰ ਜੀ ਵੀ ਹੈ ਵੱਖਰੀ ਕੈਦ ਕਿਨੂੰ ਆਦੇ ਨੇ, ਸੱਯਦ ਆਦੈ ਵੱਖਰੀ ਕੈਦ ਉਹਨੂੰ ਆਦੇ ਨੀ ਜਿੱਥੋਂ ਬੰਦਾ ਜਿਉਂਦਾ ਵੱਲੇ ਕੋਈ ਨਾ, ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਡਿੱਠੀ ਸੁਬਿਰਾ ਦੀ ਰਤ ਵਧੀ, ਭੁੱਫੀਆਂ ਨੂੰ ਆਦੀ ਹੈ ਕੀ ਯਾਦ ਹੈ ਪੁੱਛ ਦਿਓ, ਭੈਣਾਂ ਨੂੰ ਆਦੀ ਹੈ ਕੀ ਯਾਦ ਹੈ ਮੈਨੂੰ ਪੁੱਛ ਦਿਓ, ਸੱਯਦ ਆਦੈ ਬਾਰ ਬਾਰ ਪੁੱਛਣੀ ਹੈ, ਤੈਨੂੰ ਬਾਰ ਬਾਰ ਨਹੀਂ ਦੱਸਦਾ ਪਿਆ, ਜੋ ਵੱਖਰੀ ਕੈਦ ਵੱਖਰੀ ਕੈਦ ਵੱਖਰੀ ਕੈਦ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਨਾ, ਉੱਠੀਏ ਚਾਰ ਸਾਲ ਦੀ ਮੇਰ ਬਿਰਾ ਦੇ ਦਾਮਨ ਚ ਹੱਥ ਪਾ ਕੇ ਆਦੀਆਂ ਕੈਦ ਮੈਂ ਹੋਣਾ, ਰਾਤ ਤੇਰੀ ਨਹੀਂ ਰੁਕਦੀ, ਤਿਆਰੀ ਕਰੀ ਜਿਹੜਾ ਮਾਤਮ ਬੈਠੋ ਗੱਲ ਮੇਰੀ ਉਹਨਾਂ ਨਾਲ, ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਰਾਤ ਤੇਰੀ ਨਹੀਂ ਰੁਕਦੀ ਮੈਨੂੰ ਚਾਹ ਤੇ ਜ਼ਿੰਦਾਨ ਚ ਲੈ ਚੱਲ, ਵਧੀਆ ਹੱਥਾਂ ਤੇ ਇਮਾਮ ਇਸ ਤਰੀਕੇ ਨਾਲ ਭੇਣ ਪੁੱਛਾਇਆ ਤੇ ਚਾਹ ਕੇ ਟੁਰ ਪਿਆ ਹੈ, ਅਜ਼ਾਦਾਰੋਂ ਜ਼ਿੰਦਾਨ ਦੇ ਦਾਤੀ ਆਇਆ ਸੱਯਦਾ ਦੇ, ਇਹਨਾਂ ਉਜੜੀਆਂ ਨੂੰ ਮਿਲ ਲੈ, ਅੱਲਾ ਜਾਣੇ ਤੇ ਮਿਲਣਾ ਜਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਮਿਲਣਾ, ਹੁਸੈਨ ਦੀ ਦੀ ਜ਼ਖਮੀ ਹੱਥ ਜ਼ਖਮੀ ਮੱਥੇ ਤੇ ਰੱਖੇ ਨਾ, ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਪਈਏ ਅਕਬਰ ਦੀਆਂ ਮਾਵਾਂ,
اکبر دیاں پوفیاں میرا چھیکڑی سلام نے اللہ جانے میں ولنا یا کوئی نہیں ولنا سجاد بہن کو جا کے ٹر پیا ہے آزاداروں پہلا دروازہ کھلا ہے دوجا دروازہ کھلا ہے تیجا دروازہ کھلا ہے جنہ دن کی اولاد ہے ہاتھ سینے تے ویکھنا چاہنا آزاداروں چوتھے دروازے تے آیا ہے سپاہی نے چابی آ کے سجاد ہاتھ رکھیے آدیا پہ دروازہ لہانت بہن کو چھڑ گیا سیدا دا توں کیوں نہ ویندا کتے دی آواز ہے کیویں ونیا میں نے گرمی ڈاڈی لگدی پئی ہے سیدا دا حیا کر تو جوان ہے صدقے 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 میری چار سال دی بھیڑ ہے کیویں وکھڑ کے اتنے بے سیادہ کو جیو جے بھیڑ کو اپے چھڑ گیا آزاداروں چوتھا دروازہ کھلیا ہے پنجواں دروازہ آیا ہے بھیڑ بھی رات گل چ بئی پیڑیاں کیتیاں چھواں دروازہ آیا ترو کیا دیے میں نے تیری داڑھی نہیں پئی دسدی میں تیری اذان کیویں سنساں ستواں دروازہ ہے جڑا بندہ ماتم نہ کر سکے گناواں دی معافی ضرور منگے آزاداروں تورو سپائی سد ماریا کہہ دیا بھین کو لا انج بیٹھا جویں سید نمازی تشہد وچ باندا ہے ایک ہاتھ کڑایا سکینہ دوجا ہاتھ رکھا ہے او ہاتھ کڑایا سکینہ زمین نہ پین زمین چھڑایا پیراں چ بہ گئی نکے نکے ہاتھ بن کے آ دے پئے والنا رودی سامن پہ جا میں تیری بھینا سجاد بھیڑ گلا کے باہر آیا ہے تے سکینہ دی کیڑی حالت آئی جویں پکھی پھردا ہے او وچ پنجرے ماتم کردا نا ماتم کردا او جویں پکھی پھردا ہے سجاد بھیڑ گلا کے باہر آیا ہے پیر مصطفیٰ شاہ جی کیسر صاحب جتنے زدار بیٹھ ممبر تے دو ہاتھ نے جوان نہیں ہے بخت نصیب نہ ہوئے شہیداں دا بوئی نصیب نہ ہوئے علی ان ولی اللہ پڑھنے ہی نصیب نہ ہوئے جڑا بند ہون تیرا نوکر پڑھن لگا ایو بند میں نے کلونی لاہور پڑھیا ایو بند میں ناروال پڑھیا جواں نہ منہ دا ماتم کیتا میں اکھا نالوں نہ چہرے زخمی ویکھے میں اکھا نالوں نہ دے چہرے چوں ماس خون نکلدا ویکھیا ہے آزاداروں سجاد بھیڑ کو لہا کے باہر آیا ہے پھپھیاں دی آواز آئی ہے سجاد ستویں کوٹھی آئی بھیڑ کیویں لہائیا یاد رکھیا ہے پھپھیاں پوچھیا ہے ستویں کوٹھی آئی ڈاڈا ڈار آئی تے بہن کیویں لہائی آ جڑا گل جڑا جواب باکر دے بابے دتے سیدادہ او جواب دین تو پہلا میں حسین دی دھی نوں حسین بادشاہ دی دھی نوں پرسا پیش کرن لگا چونکہ او دی ماں تشریف فرمائے آئیے تے میں حکیر نوں دعا دے کے جاوے گل یاد رکھے پوچھیا ہے پھپھیاں بہن کیویں لہائی آ سجاد کیڑا جواب دتا ہے آئے حسین دی دھی آئے حسین دی بڈڑی دھی آئے حسین دی زخمی دھی آئے حسین دی رلی ہوئی دھی آئے حسین دی معصومہ دھی آئے حسین دی دھی ہائے سکینہ آدن بھیڑا یت کیویں لہائیا املتا نہ لیا سجاد منہ دا ماتم کر کے آدن آیا ہاتھ کڈ دی میری گردن چ ماتم سردا ماتم سردا او نایا ہاتھ کڈ دی میری گردن چ بڑی مشکل نال لہائی مینو آدی آئی کوئی تے حسین دا زادار بیٹھا ہے جڑا حسین بادشاہ دی دھی دا زوار بننا چاہندا ہے ہاتھ کھڑا کرے بھائی الحمدللہ الحمدللہ تواڈے نال گالے ایسے ستر تے تسا ہاتھ سر تے مارنا ہے تے جے حسین دی دھی تینوں بلا لے اس تو وڈا کرم ہی کوئی نو او ملتان والےوں او حسین دی بڈڑی دھی نوں رون والےو او حسین دی زخمی دھی نوں رون والےو او اس علاقے والےو دنیا دے دکھاں تو حسین دی دھی آزاد ہو گئی کوئی تے سمجھ آئے کوئی تے سمجھ آئے ہوں دنیا دے دکھاں تو حسین دی دھی دی جد چھٹ پئی بدیاں ہتھاں تے میں بسم اللہ کراں انج چاہ کے بہن نوں ٹر پئی ہے لوگ آندے نے کون ہے تے کیا چاہیے میں بہن میں کرنا ہے تے ماتم تے کرنا ہے کون ہے کیا چاہیے میں نے سیدا دے میں کوں لوگو تیرا ہاتھ نہیں سر دی آیا تیرا ہاتھ نہیں سر دی آیا سچا چاہی ویندا سیدا دا
گٹھڑی نہیں رسیاں کھول ماتمی ماتمی اشرف دی بھین دے ماتمی رباب دی دے حسین دی بچڑی دے